تفضل ابو سامي، قل له هل تذهب معي الى السوق؟ هل تتكسح معي الى السوق؟ شفتي؟ شنو تتكسح؟ انا رديتها منك بالعربي؟ بالانجليزي. Will you go with me to the market? Will you go with me to the market? يلا امرنا لله. شو اقول له؟ Will you go with me to the market? على كيفك، هي السرعة ننقلب وحده وحده. Will you Will you go go with me with me to the market? to the market ولك؟ لا تقول ولك، وينكم بالانجليزي ولك؟ لو لا تريد تغلط. لا، ما خليه يغلط. هسه انت شو تجاوبه؟ شو اجاوبه؟ With my pleasure. With my pleasure. لا، with with my my pleasure. pleasure. اها. ولك. هسه كافي. مثل ما قال لي لك، انا قلت لك. كافي كافي. هسه بعد ما افتريتوا بالسوق وخلصتوا فلوس واشتريتوا هواي اشياء، خلصت فلوس ابو جمعه وراح يتداين مبلغ من ابو سامي. وروح ابوي درهم ما انطي، لا بالعربي ولا بالانجليزي ولا حتى بالهندي. ابو سامي، لا خلف الله عليك، لا خلف الله عليك، لا خلف الله لا. عليك. ما داينك.